اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ ہر جاہ سے دراہ و سلامت بیت۔ رازے کہ شما گندیت انگت چاربرجک ولسوالی ہستن و شما سرو بلوچانی توار دیوانا گندوک و چاروک ہستیت۔ و مروچی وتی پانادا یک واجہ داران، اے واجہ پہ شما درستی کنی کہ اے واجہ حاجی حافظ عطاء الرحمن خطیب ولسوالی چاربرجک انت و یک شہ اسپیتریش و کسی کہ مردم وتی سکی و سوریانا پیسر و دیمتر شہ دگہ کسی اے واجہ گوشنت و اے کسی است کہ قابل اعتماد انت منطقہ تا، اسپیتریش انت و مردمان سون یا جنگ و جیڑانا مدام سستگ انت و قابل اعتماد انت۔ ہر ہند و دمگ شوت چوشیں مزن داریت و انچیں مزن قدر و قیمت الم کہ ما باید زانن۔ روان گون اے واجہ سلام علیک کنن و دیوانا دیما برن و مروچین دیوان گون اے واجہ گپ و ترانن دیما روت۔ امیت کہ تا گڈ سرا گندوک و چاروک بیت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ من اگہ شما اجازہ بی شما را درستی کرتون۔ ہنون بی شما بی اے جای کہ شما نشتگن گوشت کہ کجا مدام شما ہستن؟ اے چابرجک ولسوالی مرکز روبرو ءَ و رودہ سرا برزگ ءَ ما نشتگ انت، جالگ ءَ پشت سر ءَ مئے رود انت و رود تقریباً 3 سال انت، 4 سال انت، اصلاً آپ نیاورتہ، شہ ہلمند طرف آپ نہ بوتہ، نیات و باران و بارندگی ہم نہ بوتہ و ہر کسے کہ توانے داشتہ بیچارگ وام و قرض کرتہ، ہمے پنچ شش دانگ سولر گتہ و یک کفکش یک 2 انچ آپ داریت وتی ہما پس و مال ساتہ۔ اکثریت ٹوٹویں مالدارانی پس، مال، اشتر تمام تلف بوتگ انت و اکثریت چابرجک ولسوالی مردم بار کرتگ انت، شتگ انت پہ ایدگہ ولسوالی و نیمروز و دگہ جاہان۔ پہ خاطر ایشی کہ آپ نیست و کشاورزی ایشانی ہم کفایت آپ نہ کننت و کشاورزی ہم نیست و گلہ و جو مثال ہر چیزی کہ ہر سال کشت کرتنت، خروارہا، خروارہا زرتنت۔ نون تقریباً یک 10 منی، 20 منی کشنت شمے 2 انچ آپے خاطرا و ہمیشرا مثال ساتگ انت۔ و الحمدللہ اللہ احسان چابرجک مردم الحمدللہ صبور مردم انت و اتفاق و اتحاد ہم دارنت۔ اگر یک کسی گلہ داشتہ بیت، مردم رون شاہی یا کمک یا مثال قرض یا وام گرنت تا سال آئندہ اللہ جل جلالہ بارگاہ امید دارن کہ اللہ تعالی آپ بدنت۔ و مئے مثال توان ہمیش بوتہ کہ قرض وام کرتان 1-2 لکھ افغانی ہمیشرا گتگن و ہمے وتی یک گوکے یا مثال چینکہ پس دارن دادانگے ہمیشان ساتگن، وتی زندگی ساتہ ہمے 2-3 سال و شد و گیشتر چے توان ندارن وترا بساتن۔ اگر مسئولین مئے فکرا نہ کرتہ و اے منطقہ فکرا نہ کرتہ، مردم کوچ کننت و رونت و اشرا گوات و ریک و چے اے منطقہ و اے ولسوالی شہ بین برت۔ و اللہ سبحانہ و تعالی نون نظام، نظام اسلامی داتہ، اشی برکت الحمدللہ، مردم اللہ احسان انت، تمام دیندار و متدین و جوانیں مردم انت و شما قدیم ہم، الحمدللہ بلوچ مردم کلاً مہمان نواز بوتنت و مہماندار بوتگ انت و بالخصوص ولسوالی چابرجک مردمان ما شناختی دارن و خوبیں مردم و مہمان نواز انت و دین دوست انت و الحمدللہ غریب ہم، باز غریب ہم، بے اندازہ غریب ہم۔ بازے گسان بہ ما حال دئیگ بیت کہ بیچارگ یک ماہ تا یک مثال شوروا، یک قطغ، یک غذا، یک چیزے مثال پاون جوڑ نہ بیت۔ ہمے وتی اشکین نانا بعض وقتا شیری گیرے کہ بعض اشکین نانا وتی وقتا گوازینیت۔ اللہ سبحانہ و تعالی توفیق دنت مسئولینان کہ بیاینت شہ منطقہ سر بجننت و اے منطقہ مد نظر گرنت۔ و بوتہ اندازہ یک ذرہ کہ کوشش و جد و جہد بوتہ، منتہا باز لوٹیت۔ و الحمدللہ باز زاگ، اکثریت زاگ درس وانن، مکاتبن، مدارسن و وتی قلم و پنسل توانا ندارنت۔ و پیشانی خاطر ہم ایشان اگر شہ مؤسساتان طریقہ کمک بیت، اگر خود امارت اسلامی توان داریت، ایشان کمک کننت۔ و الحمدللہ ہمے مردم ہمیدا جابجا ہستنت، مر رونت، شہ وتی جان بیجا مہ بینت و ایشانی زندگی تلف مہ بیت، زندگی اش خراب مہ بیت۔ چی دلیل بوتہ کہ اے مردم اے منطقہ ساتگ انت؟ الحمدللہ اے مردم شہ نظام باز وش انت و خوش بر انت کہ الحمدللہ امنیت انت۔ کلاً مثال چابرجک چینک ہزارہا متر مثال زمین و ڈگار داریت و کلاً ہر جا ہر جا راہ است۔ قدیماً اگر دزی بوتہ و مثال ناامنی بوتہ، الحمدللہ نون اللہ پاک احسان امنیت انت۔ پہ امنیت خاطرا بیچارگ ہمیدا کپتگ انت و وتی زندگی مثال روزمرہ نا گوازین انت۔ الحمدللہ و گو کمین چیزی باز قناعت کننت و صبر کرتن اللہ بارگاہ۔ و شہ مسئولین تقاضا انت کہ مسئولین توجہ خوبیں کننت اے منطقہ طرف ء انشاءاللہ روز منطقہ نیمگا۔ و ادا بند نیاز انت، بند بستہ بیت۔ مثال جوسینی طرف ء تقریباً قدیم ء ڈم بوتہ، اشتر چرتگ انت و اشتر اودا شتگ انت، آپ ہم وارتگ انت و پدی ہمادا زمین ہم ٹوئیں زمین و پراخیں زمین ہست کہ ہمے اشتر چرتگ انت و طرف شیلگ ء شتہ انگر انگر و آپا اتانت ہمودا۔ ا ڈم ہم باز کمیں چیر لوٹنت، ہزینہ لوٹنت، گو چینکہ ترکتل و گو چینکہ مردم، مردم سر کار بنت۔ و پدی ہمے تقاضا اش انت کہ بعضی مؤسسات انت، مثال دگہ جا نیمروز انت، مردمانا پیسہ دینت، مثال افغانی و پول دینت۔ و یہ منطقہ تا جز شہ ڈبلیو پی او کہ مثال ہمے کمک کہ دو کیسگ آرت، مثال 25 کیلو انت و یک روگنے مثال 5 کیلو انت داتگ بیت۔ دگہ کار و روزگاری مردم ہم نہ دارن، پیشانی خاطر دگہ فکر ہم زرتہ نہ بیت۔ اما ہم شہ مسئولین لوٹن کہ الحمدللہ مسئولین مثال صحابہ وار چیے داشتہ بنت۔ صحابہ رضی اللہ عنہم اجمعین وت گشت کرتن، شتن جا یک غریبی ودی کرتن، حتی کہ دربار حضرت عمر رضی اللہ تعالی عنہ کیت کہ شت، شپ یک گشت کو، سیل کو دے یک جای آچش روشن انت۔ گوشتی، "یہ چی انت؟ یہ دیگہ تا؟" گوشتی، "سنگ دور داتوں پہ خاطر وتی زاگ و اولاداں کہ مثال تاکہ واب برون۔" اللہ اکبر۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ پدی برگردی گوتی، ہما غلامی کہ داریت، کیت شا مال و اموالی کہ دارنت شا، مثال شودا چست کن یک چینکس، مثال ہرماگ و دروگن و ادگر و ادگر کاریت، ادا پیشان غذا جوڑ کن۔ پد یہ کیت یک جائے نندیت تاکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گندن کہ اولا آ زاگ گریتن و نون وش بینت و خوشحال بینت و اندوک بینت و من حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ تعالی بخشے معاف کن۔ اما ہم مروچے شہ وتی مسئولینان انشاءاللہ العظیم ہمے چیا دارن کہ مسئولین بیاینت وت تک تک برون سیل کنن۔ چی کسائی کہ قریہ جات انت ہست، کسائی کہ ہستن اصلاً غیر شہ خدا دگہ کس را ندارنت و امید خدای ہست و دگہ ہچ۔ ہمدا صبورن کپتگن بیچارہ، کسی اگر اشکین نانے دن، بعض قریہ جات انت ہست، مثال یہ ہمسایگ آوان نان دینت، وتی گزارہ کننت و ہمدا وتی وقتا سفری کرتنت، گوازینتنت و گوازیننت۔ واجہ باز وشحال تک کہ بے بارہ مارا سرپدی داتت۔ بیت گوشے کہ ششمئے چم و نظر ء شہ وقت کہ شما در زندگی کنیت، چابرجک چونین جاہ است؟ پہ ما و پہ سیل کنوکان گیشتر درستی کنیت۔ الحمدللہ، چابرجک شہ نظر تاریخی باز بہترین جای بوتا و علماء بزرگ ٹوئین علماء داشتا، مثال مولانا خدا نظر صاحب، مفتی صاحب خدا نظر رحمہ اللہ و مولوی محمد حسن صاحب رحمت اللہ علیہ، دگہ علماء و بزرگواران کہ نام و نشانش شمنی ہوشا شتگ انت، شمے دیار، شمے چاربرجک کہ منطقہ انت، باز ٹو ٹوئین علماء گوستہ شدہ و منطقہ باز سرسبز و شادابیں بوتا و نونم الحمدللہ تفریح جا باز داریت، بالخصوص بند کمال خان دور و اطراف کلن تفریح جائے و تراخون تقریباً قلعہ افضل آشکا و یک قلعہ قدیمی بوتانت و باز، باز آثار باستانی و جاہائے خوب و دیدنی دارنت و دگہ برو جامبیک طرفا، قلعہ جامبیک ہست و چل میریز ہست و ہمے رد برو قلعہ ہندو بادشاہو و تا کرباسک و دگہ دم ہست و دگہ پوست گو کلات ہائے ٹو ٹوئین داریت، دیدنی جا داریت و اگر ایشانی سرا محنت و کوشش بیت، بالخصوص کمال خان بندے دور و اطراف یک پارک سبز یا جائے سبز مثال جوڑ بیت و کوشش بیت، محنت بیت، انشاءاللہ کل نیمروز مردم، جاہائے دگہ بیرون مردم توانن بیاینت و انشاءاللہ العظیم شدا گردنت و تفریح کننت و ادا جائے دیدنی ہست و یہ الحمدللہ بند کمال خان دور و اطراف اگر آپ بیت، بالخصوص اے مئے منطقہ ولایت ہائی کہ ہم جوار و نزدیک ہستن، ایشان تماماً انشاءاللہ اللہ تعالی شمے ماہی، آپے ذریعہ ماہی ہم اللہ تعالی دنت۔ و اما شہ مسئولین دعا ہم لوٹیں کہ بزرگ انت، علماء انت، مسئولین امارت اسلامی یہ دعا ہم کنن، دوا ہم کنن، تہنا پہ دعا ءِ سرا اکتفا مکن کہ ما دعا کنن و بس، آ مردم دگہ وترا وت ساتن۔ نہ، دعا ہم کنن در حق اما و در حق تمام ملت و امت و پدی پیشانی خاطر دوا ہم کنن۔ دوا ہمیش انت کہ بیاین گردن و سوج کنن، سوج گرن شہ ملت حال و احوال، احوال پرسی کنن، چی نیازی دارن، چی دردی دارن و ایشانی معیشت زندگی چون انت و اکثریت معیشت و زندگی منطقہ گمی آپ ہلمند، رود ہلمند بوتہ و ادا مالداری جا و مالدار بوتہ۔ نون اکثریت ادا مال گمان مکنین یکے 50 پس گیشتر داشتہ بی یا 20 پس گیشتر داشتہ بی۔ کلاً شہ بے آپی تلف بوتگ انت۔ آپ بے آپی چہ خشکسالی تلف بوتگ انت و شہ بین شتن و کشاورزی اصلاً وجود نداریت۔ و بعض جاہائی کہ اما گندن ہر قریہ تہ یک و دو نفر اگر یک سولر یا مثال 2 انچ آپی داری، آ فقط وتی ہمے چار دانگ مالے یا مثال جندے ہمدا نشتہ پہ خاطر وتی منطقہ، وتی پس و پیرکی نیاکانی جا انتش و قبر و قبرستان دارن، پمے خاطر نشتن۔ و اے رودے کہ امے پشت سر ہست، شما گندت، گندوک ایشرا گندت و مثال مسئولین گندن، اے رود 3 سال انت، 4 سال انت ہمے ہشک انت و خود ہلمند رود ہمیش انت کہ شمدا کئیت و اے مرکز ولسوالی روبرو انت و شمدا کئیت تچیت و روت پہ بند کمال خان۔ اللہ تعالی کسانی کہ گندوک انت ہم دعا کنن و کسانی کہ ہشکنوک انت ہم دعا کنن، دعای خیر کنن کہ اللہ تعالی وتی رحمتاں سرا زیر کن و اے منطقہ و تمام مسلمانانی دیار و منطقان اللہ تعالی آباد گردینیت و کسانی کہ مسلمانانی سرا ظلم کننت، اللہ سبحانہ و تعالی آوان ہم ہدایت کنت، ہدایت لائق نہ انت، اللہ تعالی آوان بہ وتی غضب گرفتار کنت و مسلمانان شہ آوانی چیان آزاد فرمائینیت و حفاظت کنت اللہ سبحانہ و تعالی۔ بیت مارا سرپدی دیت، رازی کہ دیستن پیسر و دیمتر شما اے جاہے کہ چارہ کرتیت، ایشان کہ کشت کرتگیت، ایشان ما درستی کنیں کہ چی ہستنت و ایشان نپ فائدہ کٹ چی انت؟ و اے کشتی کہ اما کرتگن یک چنکا مثال ادا گوشنت لنگار یا دو لنگار پمک کشتان، کالک، بنام کالک گوشگ بین۔ و الحمدللہ باز پاکیں رزق پاری ما یک لنگارے، دو لنگار کشت، یک کہ من، یک کہ منی براس کشت، تقریباً 50 60 ہزار افغانی اندازہ اما من گتون و منی براس ہم 50 60 ہزار افغانی الحمدللہ امارا فائدہ رستہ شمی کالکا۔ و شی خشخاش و شہ مثال بدیں چیزی کہ اللہ حرام کرتہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتہ اے ناجائز و حرام خوب نہ انت۔ و ایشانا امارت اسلامی ہم بند کرتہ۔ اما ہم مانع بین بند کنن اے رزے چیزا۔ اللہ تعالی رزق دنت و اللہ تعالی رزقا ہر انسان ای جندے پیشانی یا مثال ای جندے چیا نوشتہ کرتہ اولین روچا۔ و الحمدللہ دگہ ادا گلہ و جوی کہ اما کشت کرتان، ایشان پہ خاطر وتی مالان یا مثال پہ وتی مثال جندے مصرف و خرجہ الحمدللہ۔ بعض وقتا کہ پالیز وقت بھی کشت کنن، سبزی مبزی ہم الحمدللہ کشت۔ زمین الحمدللہ جوانین، منتہا آپ اللہ سبحانہ و تعالی رسینیت بدنت و رود ہلمند روان بیت تچیت ہمیشہ، انشاءاللہ العظیم اے منطقہ آباد مانیت و اے منطقہ مردم شما قدیمہ کہ ادا صبر کرتان و اتفاق و اتحاد دارنت و پس و پیروکین قبرستان دارنت و تیا بعض 100 سال، بعض 200 سال، بعض گیشتر و کمتر، ہپت پشت، سئے پشت ہمیدا زندگی کرتانت و الحمدللہ عادت کرتانت۔ گمے گرمی و گمے گواتا 120 روزین اللہ احسان انت، وتی منطقہ، وتی دیارا، وتی ساتگ انت، حفظ کرتگ انت، وتی امنیت ہم حفظ کرتگ انت۔ و یہ دو کشور میانا و دو کشور چہ وسط یہ چہ داریت واقع انت۔ یہ ولسوالی چابرجک و تقریباً 250 تا 300 کیلو متر اشی طول انت و عرض یہ دشت بیا دشت و دگہ کار و کاسبی و زندگی ادا مثال شغل اصلاً وجود نداریت و دگہ تقریباً پاکستان ہم مرزن و بالخصوص ایران ہم مرزن و شم مرزان بالخصوص چاربرجک باز دور انت۔ ولایت نیمروز جند کمے نزینک انت، منتہا ما شہ پاکستان مرزہ ہم دور انت، ای منطقہ شہ ایران مرزہ ہم دور انت و دگہ کار و کاسبی و شغل و اشتغال یہ مردم ندارنت و مردم انت الحمدللہ صبور انت و مردم انت دین دوست انت و متدین مردم انت، جوانیں مردم انت الحمدللہ۔ اللہ احسان۔ عزیزیں گل چاروکان، تی وقت وعدہ گون ہما ہتت و ہستت، باز باز شما منتوارن و لوٹن حاجی صاحب گڈ سرا ای پیغام و ای کلوہ دلگوشی کنن۔ وتی پیام و پہ عزیز سیلکنوکا پیش کنیت۔ امئے نی بالخصوص نی جندئے پیام ایش انت کہ شہ مسئولینان ادا توجہ خاص داشتہ بینت و بیاینت عملاً سیل کننت و اے منطقہ سیل کننت و منطقہ مردمان مثال بیاینت گندنت، شہ نزینک گندنت، باز غریب و بیوس مردم انت و بیشانی دادا برسنت و الحمدللہ یہ مردم ہم گوں اے امارت اسلامی ءَ، اے نظام اسلامی ءَ دوست داشتگ و دوست دارنت و اے پہ نظام اسلامی ءِ خاطر چینکہ سالہا انت دعا کرتن۔ اللہ سبحانہ و تعالی نظام اسلامی دات و امنیت برقرار انت و امنیت ہست الحمدللہ۔ مردم باز خوشحال انت و مردمان کہ رنج دنت کہ ہمیشی کہ مسئولین توجہ خاص نہ کنن و توجہ نہ کنن اے طرف ءَ، پہ خاطر ایشی کہ راہ و سڑک ہم خراب انت، راہ ہم دور انت و اے منطقہ ہم دور افتادہ انت۔ شہ مرکز ولسوالی شہ خود نیمروز 120، 140 کیلومتر فاصلہ داریت و پیشی خاطر ما شہ مسئولینان شخصین تقاضا و مردمان تقاضا انت کہ مسئولین بیاینت اے ولسوالی شہ اول کہ مرز انت گوں ہلمند، شمود بیاینت مردمان قریہ جات، ہر قریہ شہ یک یادگر 10 کیلومتر تا 12، 15، 20 کیلومتر فاصلہ داریت۔ شہ خود ولسوالی تا آخرین ہلمند مرزہ تقریباً 150 کیلومتر فاصلہ انت و اے فاصلہ تا چینکہا بیچارگ و غریب کپتگن رودے ایشک و آشکا و ایشانی زندگی و بود و باش ہمے منطقہ تا بوتہ و ہستن۔ و تقاضا دارن شہ مسئولین کہ مسئولین بیاینت وت انشاءاللہ گندنت۔ گوں مثال گوں وتی جندئے مثال ہما نظری کہ دارنت، وت گوش کشنت، وت گندنت، وت بشکننت و پد انشاءاللہ العظیم چی اندازہ کہ تواننت کمک کننت و کمک کننت گوں مردمان، اے مردم انشاءاللہ العظیم نظام اسلامی دوست دارنت و انشاءاللہ العظیم گوں نظام اسلامی ہستنت و ہمکار ہم ہستنت۔ و دگہ منی تقاضا ایش انت کہ وتی زاگ و اولادان دیم دینت بہ مدارس دینی انت، برونت علم قرآن یاد گرنت، احادیث رسول صلی اللہ علیہ وسلم یاد گرنت و علم عصری ہم یاد گرنت۔ علم عصری ہم لازم انت و ہم پہ مئے نیاز خاطر۔ من نتوانن شہ دگہ جائے مثال پہ کماندان خاطر یا مثال ولسوال یا انجینئر یا داکتر شہ دگہ منطقہ بیت و اے منطقہ تا مثال کار کنت و شہ جندے منطقہ بیت و اما وتی زاگ و چک کہ دارن، جنک و بچک، الحمدللہ ایشان دیم دے مدارس دینی و علماء و ملا و قاری صاحبان تاکہ قرآن ہم یاد گرن، وتی سواد و وتی وانتن و نمشتہ کرتن ہم یاد گرن۔ و شے پروگرام بلوچی کہ الحمدللہ یک راہ کپتہ، باز خوشحال انت اے منطقہ مردم و کل بلوچ اکثریت خوشحال انت۔ اللہ سبحانہ و تعالی خیر و برکت دنت و کسانی کہ ایشرا مثال جوڑ کرتنت و راہ پرینتنت، اللہ تعالی آوانی مال و جان و اللہ تعالی آوانا جزائے خیر دنت، مال و جان تش برکت دور دنت۔ و کسانی کہ ادا آتنت اے منطقہ تا و اے دو سے روچ انت ہمیدا زحمت کشنت، تقریباً نزدیک رودبار شتگ انت اشکنک، شہ مردمان گزارش و مصاحبہ گتان۔ اللہ تعالی ایشان جزائے خیر دنت و حفظ کنت و سلامت کنت و ایشان مال و جان تا برکت دور دنت و ہمیشہ بیاینت۔ اے اولین سفر مہ بی ایشانی۔ ہمیشہ ماہ تا گشت نہ توانن بیاینت، دو سے ماہ سر یک گشت بیاینت، سر جان تاکہ مئے جوان ہم تشویق بینت و مئے اے مردم ہم بیچارگ تشویق۔ انچنان مردم ہم مئے دارن تا غالباً 110 سال عمر داری، سن و زندگی گوازینتہ ہمیدا نیمروز نہ دیستہ۔ ہمچنان بے وس و غریب مردم ہستن، بعضی کرایہ ندارن، بعضی توان ندارن برون جائے۔ و منی تقاضا ہم شہ مردمان ایش انت کہ اللہ طرف متوجہ بینت و شہ اللہ تعالی دعائے خیر لوٹنت، پہ وت و پہ تمام مسلمانان و پہ منطقہ و بالخصوص پہ آپا، آپ مایہ حیات زندگی انت انسانانی۔ و پہ وت ہم دعا کنن، پہ تمام امت ہم دعا کنن، پہ وتی منطقہ ہم دعا کنن کہ منطقہ ہم اللہ آباد کن، گوں دین و دنیا۔ اللہ تعالی مشمارا مچینن توفیق دن و دعوت دیں بہ طرف اللہ و شہ کفر و شرک وترا ہم نجات دیں و دگر ہم نجات دیں و شہ منکرات۔ اللہ سبحانہ و تعالی شمارا ہم جزائے خیر دنت و حفظ کنت و مارا خوشحال کرتے گوں وتی سفر۔ اللہ تعالی شہ شما ہم راضی بیت، شما و شہ تمام مسلمانان۔ جزاکم اللہ خیر۔ منتوار شما۔ عزیزیں گلیں چاروکان، باز باز وشحال ہستوں کہ مروچی پدارگ وتی بلوچی دیوانا گندوک و چاروک بوتیت۔ اے دیوان پہ شمئے واسطہ بر بر کنگ بوت شہ چاربرجک ولسوالی و ہند و دمگا و اے واجہ و اسپیت ریش ءِ گپ و تران امیت کہ شمارا دوست و پسند بوتگ بیت۔ و باز باز شما منتوار و ہمے راش وتی ہمراہ کا واجہ مراد مرادی ءَ دارن گون وت بہ دیوانا و کمرمن مشمئے باز تپ و تلاش کرت و اے دیوانا بر بر کرتن گون ہما مدام ہمکار و مدد کنوک انت۔ و من ہم علی بلوچ اتون اشمئے دیوان ءِ دیما بروک و بر بر کنوک۔ وقت وعدہ بہ گڈ سر رستا۔ مروچی مئے شما دیوان ہمے دنا ہلیت و ہلاس بیت۔ تا باندا وات دگہ دیوان و پریامی کہ بہ شمئے لوگ میتگ کائین از من لوٹین ہما دریں ذات شمئے ساتوک۔